اٿ جلدي ڪر اٿ بک به لڳي آ. اچي ويو اچي ويو گرم گرم ٻوڙ بسم الله پاپا سان سن ديڳڙي ته گرم گرم ڪڍي آئي ادا نورل خير سان ٻوڙ چاڙهيم ڪڪڙ جو سو چيم پهرين پهرين پنهنجي ڀاء کي او سٺيون سٺيون ٻوٽيون ڪڍي سٺو رس ڪڍي گرم گرم اهو پنهنجي ڀاء نورل کي ڏئي اچان. سو ادا تون بسم الله ڪري کاء. جلدي کائي ان کان پوء مون کي ٿانء موٽائي ڏي. اهي به توهان جي گهر جيڪو ٿانء اچي ٿو نه سو مون تائين ڪونه ٿو پهچي اهي هتي پيا گڏ ٿين. ادي مرادان تڪليف ڇو ڪيئي؟ ڪهڙي ضرورت هئي ٻوڙ جي؟ ضرورت ڪانه هئي پر منهنجي ڀيڻ ٻڌائڻ آئي هئي نورل ته مون گهر ڪڪڙ چاڙهيو آ. ڪهڙو ڪوڙ آهي ها؟ رب ڏئي ٿو ۽ جنهن کي نصيب ٿئي. الله سائين اسان کي ڪڪڙ مڇيون روز کارائي ٿو. کائينداسين کائينداسين توهان جهڙن کي به کارائينداسين. کڻي آئي آهيان نه اڙي توهان کي نصيب نٿو ٿئي. رب جي طرفان ته منهنجو ته ڀيڻ ڏوهه ڪونهي نه. اچان ٿي روز اها ڌپ مون کي جيڪا مرچن جي ماري ٿي ڇڏي. اڇون اڇون ڪري وڃان ٿي. ڪيڏي مهل پٽاٽو اٿو، ڪيڏي مهل بصر اٿو. مون چيو اڄ ڪڪڙ چاڙهيو اٿم ته ڀاء کي ڏئي اچان. ان ۾ چڙ جي ڪهڙي ڳالهه آ؟ توکي جيڪڏهن الله ڏنو آ نه ته اسان کي به الله ڏيندو. باقي ٻين جي گهر ڀٽو کڻي ڪونه آيا آهيون پنڻ. جو دال بصر جا طعنا ٿي ڏين مرادان. عاجل، هاڻي بس به ڪر، ڇو ٿي ڳالهه مان ڳالهوڙو ڪرين؟ اڙي ادا هي تون ڪنهن کي ٿو سمجهائين هن کي هن مائيء کي اصل نه سمجهندي آ الله جي ڇا هن جي مٿي ۾ پريل توبه توبه ادا شابس آ توکي جو هن سان تون نڀائيندو اچين ها تون هن سان شادي ڪيئن ڪئي توکي ڪنهن ٻڌايو ڪونه هو مون کي ياد پئي ٿو ته مون توکي هڪ دفعو چيو هو نه پرڻج نه پرڻج پر نه تون به نه مڙين کٽي کنيائين نه هاڻي نڀاء پر اسان سان ته ويل ڪري ڇڏيو اٿس. بس ادي، چوندا آهن نه ته ڪڻي پئي ته ڪڇڻو نه پوي. بس هاڻي ته نڀائڻو آهي. پر ادي، آهيو ته ٻئي باهه جون ٺهيل. منهنجي خيال ۾ ته ادي مٺل سان به وڏي ويڌن هوندي. بس ادا، او چڱائي جو ته زمانو ئي ڪونهي. چڱائي ڪر اها ڳچي ۾ ٿي پوي ها. تون هاڻي پنهنجي زال جو ڀرجهلو ٿي پيو آهين ها، ان جي پاران ڳالهائين ٿو. منهنجي چپ ماٺ ڇا چوان. ها بس هاڻي بس، پنهنجون ڀلايون پاڻ وٽ رک، اسان کي تنهنجون ڀلايون ڪونه ٿيون کپن. پر تون جيڪو ڀلايون ڪندي هئين. ماسي، ڀلا اڄ سرحدن تي جنگ جو طبل وڄي ويو آ ڇا؟ اڙي ابا اها ماڻهي زور آ مائي زور آ. ڪير ان مائي سان پڄندو؟ او ماسي، ٻنهي جي رڳن ۾ ساڳيو رت آ. بس توهين سير ۽ سوا سير هو. سوا سير نه، تنهنجي ماسي پنج مڻ آهي ملهار پنج مڻ. ويچاري ڪڪڙ جو ٻوڙ کڻي آئي آ، اسان کي ٻڌائڻ آئي آ ته اسان دال ۽ بصر کائيندا آهيون. هي ويچاري ڪڪڙ ۽ مڇي کائيندي آ. او ابا، اچو ته پاڻ ٻئي ٻاهر هلون. ماسي ۽ امان پاڻ ۾ نبري پونديون. اچو. ابا آئون وري به چپ رهندي آهيان. هن جو ڪاڪڙو بند ڪونه ٿيندو آ. خيال ڪر ماسي، خيال ڪر. اچ. ماڻهي کي سمجهه، خيال ڪر.